وبعد۔ مرچی مئے سرحال کہ آ وشیں زند ایں۔ و وشیں زند ہر انسان ءِ لوٹ ایں، ہر خاندان ءِ ضرورت ایں و ہر بنی آدم ءِ مول و مراد ایں کہ آ اے دنیا ءِ توکا تچ و تاگ کن، محنت کن، جد و جہد کن کہ منا یک وشیں و آرامیں زندگی برسی۔ اللہ ءِ دین کہ انسانانی ہر پڑا رہشونی ءَ کن، گڑا چہ دین ءَ ما جست کنیں، اللہ ءِ قرآن ءَ چہ ما جست کنیں کہ یا اللہ، تو کہ اے انسان ءَ اے زند بکشاتا، اے زند ءَ تو چون وش و وشحالیں زندے جوڑ کنے؟ چہ شریعت ءَ مارا لہتیں راہ و رہبند گوشتگ گوں کہ اگاں بنی آدم اے رہبندانی وڑ و پیما وتی اے زند ءَ بگوازینی، گڑا آہی ءِ زند وش و وشحالیں زندے بی۔ اللہ ءِ دین ءِ اولی رہبند کہ استیں کہ انسان آہی ءِ سرا بروتیں، آ یک وشیں زندی ءِ واہند جوڑ بی، آ ایمان و ایمان ءِ ہمراہی ءَ نیکیں کار و نیکیں عمل ایں۔ کہ انسان اللہ ءِ سرا ایمان بیاری، اللہ ءِ رسول ءِ سرا ایمان بیاری و ایمان ءِ ہمراہی ءَ آ پدا نیکیں عمل و نیکیں کار بکن گوں۔ اللہ تبارک و تعالی فرمائنی، من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحیینه حیاة طیبة ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون۔ ہر کسا کہ نیکیں عمل کو، آ جنینے بہ بی یا کہ مردیں آدمی بہ بی، بلے آ مومن و ایماندارے بہ بی، فلنحیینه حیاة طیبة، ما آہیا بکشائیں و دیں یک وش و وشحالیں، پاک و پلگاریں و ساپیں زندے کہ آ چہ ہر وڑیں پریشانی ءَ، ہر وڑیں گم ءَ، ہر وڑیں تکلیف ءَ چہ آ پاک و پلگار انت۔ ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون، و آہی ءِ اجر و مزاں ما یک شرتر و وشتریں وڑیا آہیا دیں، ہما عملے و ہما کارے کہ آہی کتا، آہی ءِ بہتریں مزے ما آہرا دیں۔ تو منی گوشداروکاں، اللہ تبارک و تعالی ءِ وعدہ ایں کہ یک مردمے ایماندار بہ بی و ایمان ءِ ہمراہی ءَ نیکیں عمل بکن، وتارا چہ بدی ءَ بہ بچارینی، وتارا چہ دھوکہ بازی ءَ بہ بچارینی، وتارا چہ حرام ورگا و حرام ءِ کمائینگا بہ بچارینی، نمازی بہ بی، روچگدارے بہ بی، ہمدردیں انسانے بہ بی، آئی ءِ نیت صاف بہ بی و مومن و ایماندارے بہ بی، اللہ تعالی ءِ وعدہ ایں کہ اللہ تعالی آئی ءَ یک وشیں زندے بکشائی و وشیں زندے ءِ آہرا واہند جوڑ کن۔ گڈسرا چہ زند ءِ دیوکیں واہند اللہ رب العالمین ءِ درگاہ ءَ چہ دعا ایں کہ یا اللہ، اے بنی آدم ءِ داتگیں زند کہ تو آئی ءَ داتا، آئی ءَ وش و وشحالیں زندے بکن، آرام و پرسکونیں زندے بکن۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔